سپریم کورٹ ءَ گورنر اسٹیٹ بینک، الیکشن کمیشن ءَ فنڈ دیگ ءِ کڈنی داتگ۔ پنجاب ءَ گچینکاریاں فنڈ نہ دیگ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ اٹارنی جنرل، سیکرٹری الیکشن کمیشن، ہزانگ ءِ وزارت ءُ اسٹیٹ بینک ءِ واکدار پیش بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ چوشیں بل ءِ سرا پیشگی اسٹے آرڈر دیگ کہ آ قانون جوڑ نہ بوتگ، آئین ءَ گوں دپ نہ وارت۔ پارلیمنٹ ءِ قانون سازی ءِ واک ءُ اختیار کم بوت نہ کن انت ءُ ایشی تہا دستمانجنی ہم کم کنگ نہ بیت۔ پارلیمنٹ ءَ آمید گس ءَ وتی تہی کاروائی ءَ دستمانجنی کنگ ءِ اجازت داتگ کہ آئین ءِ ہلاپ ورزی انت۔ لاہور ہائی کورٹ ءَ عمران خان ءِ داں 26 اپریل ءَ حفاظتی ضمانت منظور کتگ۔ عمران خان ءَ تھانہ رمنا اسلام آباد ءَ درج کتگیں مقدمہاں حفاظتی ضمانت ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ عمران خان ءَ دستبندی کتگ کہ منی سرا غداری ءَ ہوار سنگین دفعات ءِ درج ءَ خلاف قانون مقدمہ درج کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ داں آئین رکینگ نہ بیت، ملک نہ رکیت۔ اے درست چہ گچینکاری ءَ تچگا انت۔ ایشاں آئین ءُ قانون ءِ فکر نیست۔ درست دعا بکن انت کہ سپریم کورٹ ءِ تہا اتحاد بہ بیت۔ اے لوٹ انت کہ ایشاں چون این آر او برسیت۔ بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ پاکستان ءِ معاشی جاورانی سوب ءَ مہلوک باز جنجالانی دیمپان انت۔ گوستگیں سرکار گرانہادی ءِ اثرات انگت موجود انت۔ یک بٹنے جنگ ءَ گرانہادی ہلاس نہ بیت۔ گرانہادی ءِ سوب ءَ نیامی طبقہ ءِ مردم ہم سک اثر بوگا انت۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءَ ہوار سپریم کورٹ ءِ ہشت ججانی خلاف ءَ سپریم کورٹ ءَ ریفرنس جم دیگ بوتگ۔ میاں داؤد ایڈوکیٹ ءِ نیمگ ءَ سپریم جوڈیشل کونسل ءَ جم داتگیں ریفرنس ءَ چیف جسٹس عمر عطا بندیال، جسٹس اعجاز الحسن، جسٹس منیب اختر، جسٹس مظاہر نقوی، جسٹس محمد علی مظہر، جسٹس عائشہ ملک، جسٹس اظہر رضوی ءُ جسٹس شاہد وحید فریق جوڑ کنگ بوتگ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ چین ءِ نیمگ ءَ پاکستان ءَ 30 کروڑ ڈالر رسیت۔ اے زر چین ءِ نیمگ ءَ منظور کتگیں 1 ارب 30 کروڑ ڈالر ءِ وامانی بہر انت۔ چین ءَ وامانی مد ءَ 1 ارب ڈالر پیسرا پاکستان ءَ داتگ۔ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹلینا جارجیوا ءَ گوشتگ کہ پاکستان وتی استیں پروگراماں سوبمندی ءَ گوں سرجم کنت۔ پاکستان ءَ سری لنکا ءُ گانا ءِ وڑیں جاورانی دیمپانی کنگ نہ کپیت۔ پاکستان ءَ ہما معاملہانی سرا اتفاق رائے کتگ، ایشی ءِ سرا عمل کنگ ءُ پروگرام سرجم کنگ بیت۔ پاکستان موسمیانی بدلی ءَ فرنٹ لائن ءَ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ منی واہش انت آمید گساں کیمرہ جنگ بہ بیت، دانکہ مہلوک بہ زانت آمید گس ہمک چیز ءِ نوٹس ءَ بزوریت۔ قانون ءِ سرا آمید گس تشریح کت کن انت، بلے قانون جوڑ کنگ مہلوک ءِ نمائندہانی کار انت۔ مہلوک ءِ ضرورت انت کہ ہمک ادارہاں وتی آئینی سیمسرانی کار بہ کنت۔ تیوگیں ملک ءِ وڑا خضدار ہم عید ءَ پیسر بازارانی تہا مہلوک ءِ مچی ءُ میڑی کم انت۔ گرانہادی ءِ سبب ءَ مہلوک ءِ قوت خرید سک باز اثرمند انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ گرانہادی ہمنچو گیش بوتگ کہ ما وتی چکانی واستہ نوکیں گد ءُ چپل ہم زرت نہ کنیں۔ اوستہ محمد ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر طبقہ پریشان ءُ تکانسر انت۔ دومی نیمگ ءَ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ نیزگاریں مردمانی واستہ جار جتگیں کمکی راشن پیکج ہم اوستہ محمد ءَ سر نہ بوتگ۔ چریشی سبب ءَ نیزگار ءُ پوریاگر طبقہ پریشان ءُ تکانسر انت۔ تیوگیں ملک ءِ وڑا بارکھان ءَ ہمک رمضان المبارک ءِ سیمی عشرہ ءَ ہم گرانہادی کم نہ بوتگ۔ گرانہادی ءِ سبب ءَ ہمک پڑ ءِ مردم تکانسر ءُ پریشان انت۔ سرکار ءُ ضلعی انتظامیہ مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب انت۔ بارکھان ءَ رمضان سستا بازار جنگ بوتگ، بلے مہلوک ءِ واستہ سستا بازار ءَ کلدارے ہم ریلیف نیست انت۔ جعفر آباد ءَ گوستگیں شپ ءَ کشگ بوتگیں رکشہ ڈرائیور کوش ءِ ہلاف ءَ زہرشانی بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں لاش مزن دگ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ داں وہدے کشندہ دستگیر کنگ نہ بیت، زہرشانی برجاہ بیت۔ سندھ ءِ دمگ کندھ کوٹ ءَ پروفیسر اجمل ساوند ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ صحبت پور ءَ ساوند برادری، سیاسی ءُ چاگردی گل ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ روانکے کشگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔